بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیسے دوستو؟ امید کرتا ہوں میرے تمام بھائی خیریت سے ہوں گے اور خوش ہوں گے۔ دوستو، میں ہوں آپ کا بھائی سید عابد علی شاہ، تو سب دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل عابد علی ٹی وی حاصل پور۔ دوستو، اج ماشاءاللہ اپنے علاقے وچوں آؤٹ کلاس تے ہیوی ویٹ والے بکرے خریدے نے 13 120 کلو تو بھی زیادہ ماشاءاللہ کنا بکرا دا وزن ہے پیا۔ تو تہن کلا کلا جانور بھی چیک کراواں گا، ویڈیو اینڈ تک ویکھنی ہے انشاءاللہ، مزہ ہم سی۔ تو ویڈیو شروع کرنے تو پہلے میری چھوٹی جی گزارش ہے، جنہ دوستوں نے میرے چینل عابد علی ٹی وی حاصل پور سبسکرائب نہیں کیتا، برائے مہربانی میرے چینل سبسکرائب کرو۔ تو ویڈیو اچھی لگے تو ویڈیو لائک بھی ضرور کرنا ہے۔ تو دوستو، چل کے نا تہن جانور چیک کرنے ہیں ماشاءاللہ، تو ویڈیو سکپ نہیں کرنی، سارے جانور تو تسلیاں نال چیک کراواں گے۔ تو ماشاءاللہ پہلے نمبر تو تہن اے جانور چیک کرا رہے ہیں، ماشاءاللہ ہائٹ چیک کرو، فل تیاری دی وچ بکرا ہے ماشاءاللہ، 120 کے جی پلس دا وزن ہے پیا۔ اے دیکھو ماشاءاللہ فل تیاری دی وچ، تے ماشاءاللہ پرنٹ چیک کرو تسی، مالک نے بڑی محنت کیتی ماشاءاللہ، جالر دیکھو کلی کال دے بکرے۔ اے دیکھو ماشاءاللہ سفید اکھاں دے وچ بکرا، منہ چیک کرا وے دوستو، 6 دانت بکرا ہے پیا ماشاءاللہ۔ اے دیکھو سینہ چیک کرو ماشاءاللہ، لمبائیاں چیک کرو ایدیاں، چھڑ دے ویرا۔ اے دیکھو ماشاءاللہ آؤٹ کلاس چیز ہے، لینا دینا نصیب دی گل، ماشاءاللہ 120 کے جی پلس دا وزن ہے پیا۔ اے دیکھو ماشاءاللہ ٹرا پھرا کے بھائیاں چیک کرا رہے ہیں، بھائیوں کو پتہ لگے بھی کوئی نقص ہے تو نہیں ہے ماشاءاللہ۔ اے دیکھو سلیاں نال پہلے نمبر تے اے جانور ہے پیا۔ اس تو بعد تنوں دو براؤن بھائی چیک کراونے، ماشاءاللہ کیا بات ہے، 120 کے جی پلس انہاں دا وزن ہے، ایک ایک بکرے دا، ماشاءاللہ کیا بات ہے، دونوں بھائی ان پہ ماشاءاللہ آؤٹ کلاس چیزیں پہ ہیں، سینے دیکھو ماشاءاللہ فل تیاری دے وچ بکرے پہ۔ اے دیکھو ماشاءاللہ بریکیاں چیک کرو تسیں، اے بھی ماشاءاللہ تازہ 6 دانت دین پہ۔ اے دیکھو تم تسلیاں نال چیک کرا رہی ہیں ماشاءاللہ، سینے دیکھو ڈیڑھ ڈیڑھ گیٹھے انہاں دے سینے ان پہ چڑائی دے وچ ماشاءاللہ، فل تیاری وچ بکرے ان پہ۔ اے دیکھو اے جوڑا آ گیا ماشاءاللہ، اس تو بعد تم ہوری جانور چیک کراونے ماشاءاللہ، بڑے بہت ہی آؤٹ کلاس بکرے ان پہ۔ اے دیکھو اس تو بعد اے ماشاءاللہ آ گیا لال مکھی چینا، زبردست پرنٹ دے وچ وزن ماشاءاللہ، یہ 110 کے جی ہے پیا، کیا بات ہے ماشاءاللہ۔ اے دیکھو ماشاءاللہ تیاری چیک کرا دیں، لینا دینا نصیب کی گل ہے، تو بالکل ریئل طوطا فیس، جالر بھی تھوڑی اکھان دے سامنے، تو دوستو منہ اے بھی 6 دانت دے پیا، کمال دیاں چیزیں پہ، لینا دینا نصیب دی گل ماشاءاللہ، کیا بات ہے، چپٹے سنگھ فل تیاری دے جانور ہے ماشاءاللہ، اینو آکھ دین ہیوی ویٹ بکرے۔ اے دیکھو ماشاءاللہ منہ تسلی نال چیک کرا بھائی، دوستو 6 دانت دے پیا ماشاءاللہ، کنفرم سینہ چیک کرو ماشاءاللہ۔ اے دیکھو کیا بات ہے، چھڑ دے بھی انہوں بھی ماشاءاللہ۔ تو دوستو اس تو بعد یہ مونا جانور تو چیک کراونا ماشاءاللہ، وائٹ کلر دے وچ مونا جانور ہے، یعنی سنگا تو بغیر ہے ماشاءاللہ، جالر دیکھو، ہائٹ چیک کرو تو ماشاءاللہ، وزن چیک کرو، 100 کے جی پلس دا وزن ہے، تو ماشاءاللہ تازہ 2 دانت دے پیا ماشاءاللہ، تیاریاں چیک کرو تسی اس بکرے دیاں۔ اے دیکھو ماشاءاللہ لمبائیاں بھی چیک کر سکتے ہیں، چھڑ دے بھی انہوں، 100 کے جی ماشاءاللہ دا پلس وزن ہے۔ تو دوستو اس تو بعد اے جانور آ گیا ماشاءاللہ، براؤن مکھی چینا، وائٹ مکھی چینا بھی کہہ سکتے ہیں، آؤٹ کلاس ماشاءاللہ چیز ہے، منہ 2 دانت دے پیا ماشاءاللہ، سینہ چیک کرو دوستو، یہ وزن ماشاءاللہ 90 کے جی پلس ہے پیا۔ اے دیکھو ماشاءاللہ اس تو بعد اے جانور آ گیا، آج ماشاءاللہ آؤٹ کلاس چیزاں لے کے آیا، انہوں آکھ دین ڈبل ہڈی دے جانور ماشاءاللہ، تیاری تو چیک کرا دے بھی ماشاءاللہ، جالر دیکھو منہ تازہ، 2 دانت کنفرم دکھا بھائی۔ اے دیکھو ماشاءاللہ 2 دانت دے پیا دوستو، یہ وزن ہی ماشاءاللہ 90 کے جی پلس ہے پیا، فل ایکٹیو بکرے ان پہ۔ اس تو بعد یہ آ گیا جانور ماشاءاللہ، کیا بات ہے دوستو، انہوں آکھ دین اعلیٰ کوالٹی ماشاءاللہ، وزن 80 کے جی پلس ہے، کیونکہ جتنا وزن ہے ریئل وزن ہی دساں گے، کیونکہ لینا دینا نصیب دی گل ہے ماشاءاللہ۔ جانور دیاں تیاریاں چیک کرو تسی، زبردست پرنٹ، اس تو بعد یہ ماشاءاللہ آ گیا وائٹ کلر دے وچ لال کن ماشاءاللہ، دوستو یہ وزن ہی 75 تو 80 کے جی ہے پیا، 2 دانت دے پیا، کوئی 4 دانت نہیں ہے ماشاءاللہ،
فل تیاری وچ بکرا ہے پیا، یہ دیکھو ماشاء اللہ چھاڑ دے بھی یہ بھی، تو اس تو بعد ماشاء اللہ یہ بھی وائٹ مکھی چینا، وزن کی گل کریے تو یہ وزن ماشاء اللہ 75 تو 80 کے جی وزن ہے پیا، منہ تازہ دو دے سینا چیک کرو، تو باقی دوست چل کے تمہیں کٹھے جانور چیک کرنے ہیں، اے ماشاء اللہ 13 بکرا کی لاٹ ہے، آؤٹ کلاس چیزیں تمہیں پرا پھرا کے بھی چیک کرا رہے ہیں، تو جس میرے بھائی نے یہ خریدنے ہوئے نمبر ساڈا سکرین تے چلتا پیا، واٹس ایپ نمبر ہے پیا، تو تم سارے رابطہ کرتے یہ جانور خرید سکتے ہیں، ماشاء اللہ کیا بات ہے جانوراں دی، 120 کے جی پلس والے جانور بھی ہیں، 100 کے جی 90 کے جی یہ انہوں کا وزن ہے پیا، تو جڑا میرا بھائی رابطہ کر سی وہ پیار محبت والا ریٹ کر سا، منڈیا کے اس طرح کے جانور ہوئے تو 1,30,000 تو 40,000 روپیہ ڈیمانڈ ہوتی ہے، نمبر سکرین تے چلتا پیا، کارگو کی سہولت پورے پاکستان کے وچ ہے، دوستو جس میرے بھائی نے خریدنے ہوئے جلدی نہ رابطہ کر کے جانور خرید سکتا ہے۔